يا قرب ڏيسو يا نه ڏيسو، اسان رات رهسون، اسان رات رهسون، اي هنڌ کٽ نه ڏيسو، اسان پٽ تي ٻهسون، هنڌ کٽ نه ڏيسو، اسان پٽ تي ٻهسون، يا قرب ڏيسو يا نه ڏيسو، اسان رات رهسون، اسان رات رهسون. هڪ رات رهين جا ڏينهن رهين، هڪ مون کي ٻڌاء تنهنجو سيٺ ڪٿي هجي؟ اي سيٺ جي مون کي خبر ڪين آهي، اي ته ڪٿ ويو آهي؟ اي هي، هڪ 10 ڏينهن ٿيا آهن ته تنهنجو سيٺ مون کي روز روز آڇرا ڏيندو هجي، اڄ نه سڀاڻي، اڄ نه سڀاڻي. هڪ منهنجي بابي منهنجي شادي جي تاريخ طئه ڪري ڇڏي هجي، رڳو ڳالهيون ڪندا هجو. اي ٻيلي، اي ڳهين جي مون کي خبر ڪين آهي، اي تون ڄاڻ ۽ سيٺ ڄاڻي. ها. هڪ گلڙا وڏي ڳالهيون ڪندو اچي، ٺهندو اچي. هڪ دڪان جو اڌ ڌڻي ته تون به هجين. هڪ جڏهن لهتي ڏهتي جو ڏينهن آيو هجي، هڪ چوندو هجي ڪه سيٺ نه هجي، ڪرهان نه توکي اڄ پورو هتي. اي مٺوڙا، اي لڳي پيو تو اڳي منهنجي ڳالهه سمجهه ۾ ڪين پئي اچي. اي کنڊ جو سير کپئي ته آئون ڏئين، اي اٽي جو پاء کپئي ته آئون ڏئين، اي باقي ڳهه مون وٽ ڪين آهن، اي او تون ڄاڻين سيٺ ڄاڻي، ها. اي پاڳل ٿيو هجين، روز روز مون کي ڪلو کنڊ پاء اٽو ڏئي روانو ڪندو هجين. اي کي موچڙا کڻا هجي، اي جي مون کي هتي پنهنجو زيور ڏيو ته ڪريانو نه پورو. اي مٺوڙا، اي مون تي هريان ڀريان ڪاوڙ ڪڄاڙي لاء پيو ڪرين، اي تو مون کي ڳهه ڏنا، ها؟ اي هڪ گلڙا، اي هڪ منهنجي ڳالهه ٻڌ. آئون توکان پنهنجي سراپت سان پنهنجي سيء پنهنجا زيور گهري رهيو. هڪ منهنجي اڳيان تون لهه ڪندو هجين ته ڪيائين ته پورو. اي هاڻي ٿڌو ٿي ٿڌو ٿي، اي ايڏو تپ مه. اوهو هڪ سورهيه جا ڪم ته ڏسندا هجو. او وجهن سمورو تنهنجو هڪ پاء هجي. هڪ پاء ٿي تون مون سان ايڏو ڳالهائيندو هجين. هڪ اهو به مٺوڙي رام سان ڳالهائيندو هجين ته ڪيائين پورو ڪڍان اکون تنهنجو. اي مٺوڙا رام، اي موهه جي انهيء وزن جي هلڪڙائپ کي مه ڏسج، اي جي وڙهندين ني، اي آئون به وڙهندومئين. ڀلي توسان وڙهي مون کي پاپ ناهي کٽڻو. اهڪ باقي تنهنجو سيٺ اچي نه، اهڪ ان کي ٻڌاء جا ڪي مٺڙو رام آيو هجي، اهڪ منهنجا پنهنجا اڄ زيور ڏي، نه ته ڪرهان نه بڇڙو. اهڪ منهنجي بابي منهنجي شادي جي تاريخ طئه ڪري هجي، منهنجي ڪنوار جا ڪپڙا وٺڻا هجن، ڄاڃي اچڻا هجن. آئون اهي گهڻي ڪاوڙ مه ڏياري. اي پهرين ته دل چيو، اي جو هڻي مڪ ڪئين پورو، اي پر ساياد ڪني ڇڏيو ته مئين. اسان تو ڪينال لڪ منجهه هيڪو ڪم ڪرڻ جو پڪو ۽ پختو ارادو ڪري ڇڏيو آهي. اي هي ته ٿورو ٿورو آئون به سمجهس پئي. اي پر پتو ڪين پيم ته اوهين ڪهڙو مڌل سٿ پيا سمجهايو. اي منشي، هي ڳالهه به مجيري کي وڻندي. اسان ته ائين لڪ ۾ پئي چپ چوريا. اي سورا! مون کي سڻايو ته سهي ته ابتو پاڻي ڪهڙي پاسي تان وهايو؟ منشي، منهنجي ڳالهه ڌيان سان ٻڌج. ها ٻڌاء. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.